الفكر يا إنسان لو أطلقته، متأملا في قدرة الرحمن، لخضعت إجلالا وتسبيحا. يا هلا يا مرحبا الشباب. طبعا اليوم مقطع جديد، المقطع اللي راح كثير طلبوا سيارة الصيف، ما ادري هو اللي راح ولا قبل اللي راح، ما ادري متى بنزل هذا المقطع. طبعا قبل كل شيء نبدأ باللون الازرق و new car. طبعا اللعبة للأمانة دخلت وجربت بعض الاشياء، بس ما تعمقت فيها. عشان ايش؟ عشان لا يخرب الجو. فخلونا نبدأ ونقول بسم الله. بس عرفت اللي هو كيف اركب الاشياء مكانها وفقط، مو الاشياء كلها بعد. نقول بسم الله، يوم جديد و vlog جديد. امزح، يوم امزح الزبدة. طبعا تحية لاثنين خالد، افضل vlogger. افا وش بهاللون كذا يا ولد؟ طبعا هذا الباص ما عرفت ايش فايدته، اقدر اسوقه ولا لا؟ وش الذبان ذا المزعج؟ طبعا نقول بسم الله، نفتح الباب نسوي زي كذا. طبعا اول شيء زي ما انتم شايفين هذه السيارة قدامنا. انا هذا الباص دقيقة بجرب الحين، والله ما انا حتى والله ما عرفت اسوقه، بس عرفت افتح الباب زي كذا. كيف اسوق؟ ايوه ندخل كذا. طب وكيف؟ FR. صراحة في اشياء ما عرفتها للامانة. اشوف زي اني اسوق كيف. Enter، okay enter. هاي كيف كذا؟ كذا، ها تكي كذا اضغط enter. طيب وبعدين ايش ذا؟ Brake، hand brake. الله قر عادي السيارة، كيف بسوقها؟ طيب وكم نشغلها ان شاء الله؟ راديو، حركات، العاب، العاب. ما ادري كم نشغل السيارة. شكل ما في، شكل مفتاحها جوا اتوقع. شوف ايش فيها من شيء هنا. فيها شيء؟ والله ما فيها شيء. الزبدة خلينا نبدأ بأول شيء. أول شيء ايش نبدأ فيه؟ نجيب هذا العفريتة حق الرفع. والله ما ادري ايش اسمها الزبدة، اتوقع كيف اسمها الزبدة. كيف؟ طب بنشيلها. ايوه كذا. طب بنجيها من قدام، لا من ورا. خلينا نبدأ عشان ايه؟ يقول لك من ورا كل شيء سهل، من قدام باقي ماكينة وقر واشياء. نبدأ من ورا. طيب ايش نسوي؟ نجيبها تحت السيارة. تمام، امورنا في السليم الحين. خلاص كيف سيبها يا ولد. ايوه زي كذا. ونبدأ نرفع وارفع وارفع. افا عليه. ايش بها؟ ايه ارفع ارفع كف، ارفع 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 لين اقصى شيء تشوفه بالحياة. الزبدة نحاول انه نكون ايه، انه شغل منظم، لانه نستمر بالسلسلة. بكرة نجيب العيد. وتشوفوا السلسلة لو عجبتكم قولوا لي. بنحاول اول مقطع نخليه 10 دقايق تقريبا. مرة 3 دقايق اتوقع الحين او دقيقتين. الزبدة خلاص يا مدير، لا باقي ارفع، خلاص ارفع، خلاص ارفع، خلاص ارفع يا ابن الحلال، خلاص. خلاص وش اللي ارفع؟ ايش بدل ما يمشي؟ ما ادري هو كذا يمشي ولا ايش. الزبدة نبدأ بالأشياء الخلفية اللي هي زي ما انتم شايفين عندكم المقصات الخلفية هذه. بس كيف بنركبها كذا هي؟ ايوه هذا هنا ولا هناك؟ ايش المقص ذا الغبي؟ ما في حتى مسامير، كيف بيركب اصلا؟ طيب اتوقع هذا هناك، اتوقع. خلينا نطيح السيارة، خلينا بس ننزله كذا ونجيله من هنا. لا مو كذا، هذا كيف يركب؟ الهوب بيكون كذا، يعني كذا. طيب ليه ما يركب يا الحبيب؟ ودي بلودية يا شيخ، ودي بلودية. شيل هذا نفرات سيارة. اتوقع يمكن كذا الجهة الثانية. طيب بنزل، اتوقع كذا لانه الفتحة ذي من فوق جاي. كذا صح. اي ارجع ارجع، انسدح. الله اللي هي، ايوه كذا. هي ايش في؟ ايش في؟ انت ارمي هذا نفرات ودي بلودية. طيب دقيقة، انا الحين والله في اشياء كذا معقد، glitchات الزبدة باللعبة. اوه يعني اقدر اسيبها، okay. الله الله الله، حركات يا ولد. بدل ما نمشي بشويش نمشي وحنا نساعد الحين افضل. طيب غالبا نحاول نجيبها كذا. اوه اقدر امسك، والله اول مرة اول جالس امسك الاغراض كذا، اجلس معلق على ال enter، اقول ايش السالفة كيف يركب. طيب اتوقع كذا. الله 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 الله، هالحركات. تا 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 تا. هذا اللي ورا اللي قدام. طيب الحين ما ادري ايش الطبخة. اتوقع هذه اول شيء، لا هذه ولا هذيك؟ هذه، لا هذه اللي قدام اتوقع. كيف؟ يلا يا ابن الحلال خلنا نضبط الوضع. ما في difference شيء؟ ايه ما في. هذه difference وين؟ وين؟ تخيل فيها difference هذه. طيب كذا معليش خلنا نديها السدحة. في شيء ناقص اتوقع، ما ادري، اكيد في شيء ناقص. ما تقدر يركب كذا ال hub. طيب نزل ال hub هنا، طبعا نجيب اي شيء ثاني نشوف نحاول. طبعا ببدأ من مؤخرة السيارة وبعدين نبدأ من مقدمة السيارة. اتوقع هذا شكله هم معقدين السيارة، اذا ركب هذا يعني هم معقدين اتوقع. طيب ايوه، افا يا ولد ايش السالفة؟ ايش بطاح ذا؟ اوه في هنا مسمار كذا شكله ما ربطناه. طيب كيف نربطه؟ الله البلشة يا شيخ. طيب اتوقع في مفك، انا اضغط رقم 3 يجيني مفك بس ما ادري كيف اطلع للامانة. خليني اضغط كل الحروف دقيقة. اي ذا ايش يسوي؟ يا الحبيب انا ما ادري ايش سوى الحين، ايش يسوي ذا؟ طلع يدينا، يمكن لازم نشوف المفك. Mene säkin kotiin. اي اي الحبيب سوى ذا. أزود ما عليكم من السالفة اللي سواها قبل شوية. الأخ تهور شوي. طيب أنا ما أدري كيف أجيب المفك الصراحة. هذا مفك؟ لا والله، لأني ما لعبت في اللعبة لسه توني. طب هل أقدر أفكه؟ يمكن لازم أطلع يدي. أيوه مشكلة والله، أنا كيف ركب هذا نفرات؟ طيب كيف ودي بولودية؟ طب خلنا نركب الداخلية. شو الداخلية؟ أتوقع ما يحتاج لها. إيش بهذا ما عاد بيشيل شيء. أيوة ودي بولودية يا أخي. أي لا تطيح من رافع بس. الله الله الله. طبعا ركبنا المقاعد، بنركب المقاعد الأمامية بعد مرة واحدة. ركب الداخلية. أي معليش والله يا الرفرف، كنت أظن هذا هناك. شوفوا كيف تعرفوا هذا هناك؟ لأنه شايفين اللي هو باليسار. دقيقة. أيوة لا لا معليش، أيوة كذا أجيب الثاني اللي هو المسكة اللي تنزل الظهر، دائما تكون على يمينك أو على يسارك اللي هي حق السواق زي ذا. طيب والله إن شاء الله سيارة خلصوا بدري، هذا حلقة 5 يقول إن شاء الله مادام الوضع ماشي للحين. طيب نركب الاسطبات، نحاول نخلص أكبر جزئية، حتى المقطع يمكن ما يكون 10 دقائق أقل. لما أعرف كيف أجيب المفك هذا وأفك العدة. بركب الاشياء الاساسية، الواجهية، الاسطبات، الرفارف، الشنطة. لا، الشنطة ما اتوقع. ايوه، الله عليك يا حبيبي. وبنشوف كيف بنسوق. باخذ، احاول ادور مقاطع فيها شروحات. الزبدة يعني المقاطع الجاية ان شاء الله اني اركب كل شيء صح، بس مبدئيا يعني تقدر تقول انه يعني الشغلة يبغالها شوية وقت، حتى يبغالي ترجم اللي فوق من ترجم جوجل هذا اللي على اليسار، ما ادري ايش هي. طيب، ركب يا مدير. اوه، هذه اتوقع تركب ورا، تصدقون؟ بس خلوه بعدين، لازم نربط اصلا المسامير. اتوقع هنا العدة، بس كيف؟ enter تتوقع tool. طيب، كذا يقفز. tool box، كيف افتحه يا ولد؟ shift enter. لا لا، هذا ايه، معليش. طيب، ما ادري ايش اسوي الحين. اركب الاسطبات هذه، نركب الواجهية. الله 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 يا الحركات. ها، بناء هيكل السيارة، أول حلقة بناء هيكل السيارة، يعني هي الأشياء الأساسية اللي بالهيكل، أنوار. يعني المفروض آخر شيء هذا، بس عاد إيش بذا ما يركب. لا، هذا مو مكانه يا الحبيب. أوه، لازم قبل. ممكن نودي بولدية هذا. أيوه، زي كذا. والله أنا في فكر هذا نفرات كله سهل، بس مصيبة كبيرة هنا والله. أتوقع لازم اللديتر قبل الشبكة بعد. من ذا اللي يدق؟ ألو، السلام عليكم. طيب، ما أدري، في أشياء كثيرة وحوس والله، شكلها بتطول المقطع لو بركبها اليوم، بس ما أتوقع أقدر. فأنا إيش بنسوي؟ بنوقف هنا تقريبا خلاص. يعطيكم ألف ألف عافية على المشاهدة. كيف سكر التليفون ذا المزعج؟ الزبدة أتوقع، ولا خلنا نركب شيء في حماس زايد. خلنا نركب اللديتر، أتوقع أقدر. شوفوا هذا، بس خليني أديها سدحة كذا، نركب وبعدين نسكر الشبكة. والله ما المروح المصدي يا ولد. طيب، هذا كيف؟ ايوه، الله الله. لا، هذا اجل ما يحتاج شيء. والله يا اخي انا في لازم مركب. الله الله، ايش به؟ معليش والله يا اللديتر، معليش معليش، هذه شوية اخطاء مصنعية تحصل. طب اتوقع كذا، اقدر. لماذا؟ لما الله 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 يا ولد. طب اكيد هذا اقدر اركبه. دقيقة، والله ما اقدر. صفط هذا على جنب، يمكن عرفناها. اقدر، اي تمام. الزبدة يعطيكم الف عافية على المشاهدة ان شاء الله. اشوفكم مقطع جاي، ابى اتعلم اشياء، واذا في اشياء ما عرفت اكتبوا لي الزبدة بال comment تحت، كيف اطلع المفك، كيف اشد، كيف افتح الصندوق هذا. اتوقع هو اللي في المفك مكتوب box، tool box، اتوقع انه له دخل. بس يعطيكم الف عافية على المشاهدة، واشوفكم مقطع جاي. السلام عليكم.